السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ ساݙے کول موسم بڑا بہترین، سوہݨا، وی آئی پی موسم بݨا کھڑا ہے، لیکن سویلے تے گرمی آئی تے لیکن ہݨ بادل شادل ایویں تقریباً گھنٹہ ہک تھئے تے بادل شادل تے ایویں موسم بڑا وی آئی پی۔ اے تہاکوں ݙکھاؤں، اے بالکل بادل ہی بادل ہن، لیکن اللہ پاک رحمت دی ݙیوے تے زحمت نہ ݙیوے۔ ݙو چار ݙیہاڑاں تاں بڑی گرمی آئی، ویڈیو بݨائی کائنا ہاسے، لیکن تھوڑا جیہا کم وچ مصروف ہاسے، ذرا طبیعت ڈاؤن I, لیکن اڄ وی بس ایویں کھڑے ہاسے موسم دا، یعنی کہ ݙٹھے سے ہݨ ایویں مال شال کوں گھاہ شاہ پاتے سے، تے میں آکھیا بھئی نا تاں موسم دا حال چال ݙیکھوں بھئی تہاݙے کول ویور ݙسائے کیویں ہے موسم۔ ساݙے کول تاں ہݨ بہترین، لیکن صبح تاں گرمی آئی تے لیکن ہݨ بالکل موسم بہترین تھیا کھڑے، ہوا بڑی تیز چلی کھڑی ہے تے اس پاسوں یکے بادل ہی بادل ہن۔ ݙیکھو اللہ پاک بارش ݙے ݙیوے تاں ݙاڈھی ڳالھ ہے۔ کیویں بادل اتھے ساݙے کول تاں ݙاڈھا، یعنی کہ موسم بہترین وی آئی پی بݨا کھڑا ہے۔ اللہ پاک ݙیوے سہی، اللہ پاک ݙیوے سہی بارش، لیکن رحمت دی ݙیوے۔ تے باقی موسم تاں بہترین بݨا کھڑے، لیکن اڄ 24 تے 25 تاریخ دے نال ݙسان ہے بھئی بارش دا ہی ہوسی، لیکن اڄ 24 گزردی پئی ہے، کل 25 تاریخ ہوسی۔ تے ݙے ݙیوے رحمت تاں اچھی ڳالھ ہے، نہ ݙیوے تاں ول وی اچھی ڳالھ ہے، او بہتر ڄاݨدا ہے اللہ پاک۔ تے الحمدللہ طبیعت خراب ہے، تاں کر تے گلا وی خشک تھیا کھڑا ہے۔ سویل دا کم دھندے چ لڳے رہ ڳئے ہیں، ایویں بس ہݨے وی ویلھے تھئے ہیں تے جانوراں کوں ایویں گھاہ شاہ پاتے سے۔ پا تے ایویں ہݨے ویلھے تھئے ہیں۔ اساں گھاہ شاہ تے بلکہ چا رکھیا سے بھئی او نہ ہووے بارش آ ونڄے تے بالکل گلا نہ تھی ونڄے۔ ہیں وجہ پہلے اساں اپݨا کم شم یعنی کہ نہ سمیٹ رکھے سے، کبوتر جوان وقتی آ تے میں کہ یار انہاں کوں ایہو کر رکھ، او نہ ہووے بارش آ ونڄے تے بارش دے وچ جانا نہ والو گلے تھی ونڄن، تنگ تھی ونڄن۔ گرمی دے وچ کم اصلوں نہیں تھیندا، بندہ کیا کرے، مجبوری ہوندی ہے، ہݨ کرنا تاں پوندا ہے۔ تے لیکن گرمی وی بڑی تیز پوندی پئی ہے، اللہ خیر کریسی۔ تے ویسے حالات کیا نہیں۔ اے چھوڑ ݙے ٻچہ، چھوڑ ݙے۔ پتر اذاناں ملدیاں پئین، شام کوں کݙے توں اتے ٻیر تے چڑھ ڳئے۔ ہیں؟ او اچھی ڳالھ ہے، شام کوں یعنی کہ نا نہیں درخت نہیں چڑھیندا ہوندا۔ توں کیسے تنگ کریندے؟ لکڑ تنگ کریندی ٻچہ کوں؟ لڑ تے توں لہہ آ تلے۔ توں تلے لہہ آ۔ تے اے سویلے دا کم ہوندے۔ تے شام کوں تاں نہیں ہوندا، شام کوں درخت تے چڑھیندا ہی نہیں۔ لہہ آ تلے۔ بس ٹکیج نہ ڳئی۔ باول ختم کر۔ جوان چڑھا کھڑے ٻیر دے اتے، میں آہدا پیاں شام کوں یعنی کہ نا درخت تے نہیں چڑھیندا ہوندا۔ تے او میں آکھیا لہہ آ تلے تے فائدہ کائنی، یعنی کہ نا شام کوں اچھی ڳالھ کائنی۔ او آہدے کوئی نہ، ٻچے اتے نہیں چڑھ سڳدے، لکڑیاں اڑدیاں تے ہیں پاروں ٻچیاں واسطے جا بݨیندا پئے تے بھئی او تنگ تھیندن۔ ہوندی ہے نا گرمی تے ڈھکیندے کائنی ہے۔ بھئی او درخت اتے چڑھ تے ٻہہ رہے۔ کچھ اے ٻیٹھن، کچھ اے تاں خیر ہے، یعنی کہ نا اتھے تلے ایہو اپݨے ایندے تے ڈھکینن۔ لیکن اے چھوٹے وی؟ کمال، اے چھوٹے وی؟ کیڑھی ٹوکری؟ اندازہ کرائے۔ او اے چھوٹی ٹوکری ہے نا، چھوٹے ٻچیاں واسطے۔ اے وݙے، یعنی کہ نا، اے جوان دے حال ہن، یعنی کہ ہاں، ٹھیک آہدا پئے۔ او کیوں، اے ٻچے تے چھوٹے۔ اے وݙیاں، یعنی کہ نا،